بلوچستان میں حالیہ سیلاب میں بڑے پیمانے پر تباہی مچی، لیکن ابھی تک کسی میڈیا میں سرکاری امداد کی کسی قسم کے رپورٹس دیکھنے کو نہیں مل رہے۔ سیلاب زدہ امداد کے منتظر افراد تک صرف چند این جی اوز اور سماجی ادارے پہنچ چکے ہیں۔ ان میں بلوچستان سے اوست ویلفیئر آرگنائزیشن بھی شامل ہے۔ اوست ویلفیئر نے لسبیلہ، خضدار سمیت نصیر آباد کے مختلف سب ڈویژنز اور تحصیلوں میں امدادی سامان اور دوائیاں تقسیم کیں۔ ان علاقوں میں سبی، تحصیل باغ، چھلگری، گاج اور دیگر علاقوں میں اوست ویلفیئر کے رضاکاروں نے سیلاب زدگان میں ٹینٹ بھی تقسیم کیے۔ اوست کے عہدیداروں اور رضاکاروں عبداللہ گلاب، وفا بلوچ اور حمید بلوچ نے گدروشیا پوائنٹ سے بات چیت کرتے ہوئے کہا کہ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ نیمگ ءَ ڈسٹرکٹ خضدار ءَ چہ پد کہ استیں آرگنائزیشن ءِ فیصلہ ءِ ردا ما ڈسٹرکٹ کچھی ءَ را فوکس کتا۔ بالخصوص کہ استیں ڈسٹرکٹ کچھی ءِ تہا ڈاڈریں، بولان ءِ مختلفیں دمگاں یا کہ استیں تحصیل باغ ایں، تحصیل بالاناڑی ایں، تحصیل سنی ایں۔ تو اوست ویلفیئر آرگنائزیشن ءِ نیمگ ءَ اے ایریان توکا 3000 قریب کمبل، گود و کہ استیں برتن و ایدگہ چیز ڈسٹریبیوٹ کنگ بوتا۔ 1100 فیملی ہاترا کہ استیں ٹینٹ اور 300 کسانیں چکانی ہاترا ما مچھردانی بشانہ ڈسٹریبیوٹ کتا، 1000 فیملی ءَ چہ برز راشن ڈسٹریبیوٹ کتا اور ایشی ءَ چہ علاوہ تقریباً 1200 بوتل آپ ما ڈسٹریبیوٹ کتا اور 60 کارٹن کہ استیں بسکٹ ما ڈسٹریبیوٹ کتا۔ اے علاقہ توکا خوردنوشی، ورگی ہمے سامان بوتگاں۔ حاجی شہر کہ استیں یک یونین کونسل ءِ تحصیل باغ، بالاناڑی ءِ، اودا کہ استیں آرگنائزیشن ءَ کم سے کم ڈسٹریبیوشن کتا، تحصیل سنی ءَ ڈسٹریبیوشن کتا، تحصیل باغ ءَ ڈسٹریبیوشن کتا، جلال خان ءَ، اے علاقہ ہاں آرگنائزیشن ءَ کار کتا۔ مزید اوست ویلفیئر آرگنائزیشن ہم فوکس کنگا ایں تئی کہ ڈسٹرکٹ کوہلو کاہان ءَ کہ اودا ہم کہ استیں عنقریب راشن ڈسٹریبیوٹ کنت ایں۔ اور مئے کوشش ہمیش ایں کہ ہرچی کہ انسان دوستیں گل کہ استاں، آ بلوچستان ءِ مختلفیں علاقاں کار کنگ لوٹاں کہ انگت تک ڈسٹرکٹ کچھی ءِ مختلفیں دمگ کہ استیں، لہری ایں یا کہ استیں مٹڑی ایں یا ٹھیڑی ایں و سبی ءِ کش و کرے دمگاں آ اودا کور کنگ ءِ ہر ممکن ضرورت ایں۔ نصیر آباد ڈویژن چونکہ مزنیں ایریا اے، و آ یک ڈسٹرکٹ کچھی، ما کچھی ءَ را سلیکٹ کتا و ما اودا ڈفرنٹ ایریاز کہ استاں، اودا تحصیل، سب تحصیل، گوٹ، کلی، الگ الگ پوائنٹ ما شتا سر بوتگیں۔ اودا مئے مستریں مشکلات اے بوتگاں، راہ و رندے۔ اودا راہ و رندے سک باز مشکلات و دومی ایش کہ اودا صحت ءِ حالت ہوں سکانی سک باز ہراب بوتگاں۔ روڈ ہوں نہ بوتا، مردمانا لوگ ہوں نیستیں۔ اودا پہ یک بیماری ءِ آرگ ءِ واسطہ مہلوک وتی بیمار ءَ تحتی ءِ سرا کنت و چار مردم کوپگ ءَ کنت و زوریت و کاریت۔ اودا روڈ ءِ ہچ ہچ وڑے نی۔ و دومی مہلوک ءَ را 2 ماہ انت انگرے بغیر چھت ءَ بے لوگ انت، روچ ءِ سرا کپتا۔ و اود ءِ آ ایریا ءِ مستریں کار اش انت، اگاں یکے کنگ لوٹیت، ہما ایریازاں انگا انچیں ایریاز ہستاں کہ اودا ما سر بوت نہ کتا۔ اودا اے واسطہ سر بوت نہ کتا کہ روڈ و راہ و رند ہچ وڑے نیستیں۔ گوں ایندگہ این جی اوز و بلوچستان حکومت و سرکار ءَ گوں ہمے دزبندی ایں، آ اگاں یکے کار کنگ لوٹی، اودا اولی کار اش انت کہ مہلوکانی واسطہ لوگ جوڑ بکن، آہانی واسطہ ساہگ جوڑ بکن۔ دومی اش انت آہانی صحت ءِ سرا کار بکن۔ ما ہرچ ایریاز ءَ کہ ما شتگیں، اودا ہیلتھ ءِ ہچ وڑیں فیسلٹیز نہ بوتا۔ انچوش کہ ہار و طوفان ءَ بلوچستان ءِ اسپیشلی ڈسٹرکٹ نصیر آباد ڈویژن ءِ پبلک ءَ را وڑ وڑیں نقصان و تاوان داتا، ہمے حساب ءَ مخلوق ءَ اودا میڈیکل ریلیف ءِ ہم ضرورت بوتا۔ اور اودا ما کہ وقتی کہ سر بوتگیں مردمانی حالات ما دیستگاں، اودا اسپیشلی ڈائریا ءِ پیشنٹ، اسکن ءِ پیشنٹ یا کہ ملیریا و ایدگہ مریض اودا سک باز بوتگاں۔ اور اوست ویلفیئر ٹیم ءَ، اوست میڈیکل گروپ ءَ اودا چوشکہ ڈسٹرکٹ نصیر آباد ءِ، ڈویژن نصیر آباد، ڈسٹرکٹ کچھی ءِ توکا اودا تحصیل سنی اور سب تحصیل حاجی باغ، حاجی شہر اور تحصیل باغ ءَ اودا تقریباً 1200 ابب پیشنٹ ءَ اودا او پی ڈی کتا۔ اور اشانی توکا اودا گونڈو کہ ہستا آیانا کہ ہما نیوٹریشن ءِ حوالہ شیر داتگاں اور آیانا ملیریا و اے دگہ بیماریانی رکینگ ءِ واسطہ مچھردانی ما آیانا سپورٹ کتگاں۔ اور اشیاں چہ علاوہ مختلفیں کہ اے ڈیزیز بوتگاں، بیماری بوتگاں، اشانی حوالہ ما آیانا میڈیسن پرووائیڈ کتگ و مئے کرا جنرل ڈاکٹر ہرچ ایریا ءَ مارا گون بوتا اور لیڈیزانی ہما مسئلہ و مسائل کہ استاں آیانی حوالہ ما لیڈیز فیڈ اودا پرووائیڈ کتا اور منرل واٹر اودا انتہائی ضرورت بوتا، ما آیانا منرل واٹر ہم سر کتا۔ انہوں نے مزید کہا کہ علاقے میں میڈیکل، شیلٹرز اور دیگر اشیاء کی اشد ضرورت ہے، اس لیے حکومت اور دیگر این جی اوز کو چاہیے کہ وہ ان سیلاب زدگان تک فوری پہنچ جائیں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔